مستونگ ءَ بی این پی ءِ نندانکجاہ ءَ کمے دیر وتکش تراکے بوتگ۔ تراک ءِ سبب ءَ ہچ وڑیں جانی تاوان نہ بوتگ۔ تراک ءِ جاہ ءَ یک کارڈے دست کپتگ۔ سردار اختر مینگل جان ءَ کارڈ میڈیا ءَ پیش داشتگ۔ لیویز بنشون ءِ رد ءَ وتکش ارش کنوک ترندیں سیکیورٹی ءِ سبب ءَ نندانکجاہ ءَ سر نہ بوتگ۔ وتکش ارش کنوک موہ نہ رسگ ءِ سبب ءَ وت ءَ تراکینتگ۔ بلوچستان نیشنل پارٹی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوشتگ، وتکش ارش ءَ ما پدکنز نہ بیں۔ لک پاس ءَ نندانک برجاہ بیت، اگاں راہ پچ کنگ بوتاں، گڑا کوئٹہ ءَ رویں نندانک جنیں۔ ما چوشیں جاور پیسرا ہم دیستگاں، گوستگیں 75 سال ءَ زوراکی برجاہ انت۔ بالادست قوتاں مہلوک گوستگیں 75 سال ءَ گلام جوڑ کتگ۔ بلوچستان سرکار ءِ ربالکار شاہد رند ءَ گوشتگ، بلوچستان سرکار وتکش تراک ءِ پٹ پول کنگ ءَ انت۔ لک پاس ءَ وتکش تراک بی این پی ءِ نندانک ءِ نزیک ءَ بوتگ، بلے سردار اختر مینگل ءُ بی این پی ءِ درستیں سیاسی سروک ءُ ہواریں مردم محفوظ بوتگ انت۔ صوبائی سرکار ڈائیلاگ ءِ واستہ تیار انت۔ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ، بی این پی لانگ مارچ ءِ سروک ءُ راہشونانی پہریزگ ءِ ذمہ واری سرکار ئیگ انت۔ سرکار پر ایمنیں روانک ءَ ہمک وڑیں تحفظ بہ دنت، پر ایمنیں زہرشانی ہمک گل ءِ حق انت۔ بلوچستان نیشنل پارٹی ءِ بنجاہی راہشون آغا حسن ایڈوکیٹ ءَ گوشتگ، پر ایمنیں لانگ مارچ ءَ ہواریں مردمانی سرا سرکار ءِ نیمگ ءَ لٹ ءُ کٹ کنگ بوتگ، مئے 30 ءَ گیش راہشون دزگیر کتگ انت۔ مستونگ ءَ احوالکار مئے پریس کانفرنس ءِ کوریج ءَ دارگ بوتگ انت۔ وتکش ارشکار ءِ سرا پارٹی ءِ کارکناں شک ءِ بنیاد ءَ داشتگ۔ وتکش ارش کنوک ءِ ہمراہی ءَ دو سلاہ بندیں مردم ہم بوتگ انت۔ گوادر ءَ تراک ءَ پد بند کتگیں دگ مولانا ہدایت الرحمان ءِ پریس کانفرنس ءَ ہچ کنگ بوتگ۔ گوستگیں شپ ءَ تراک ءَ پد گوادر ءَ سیکیورٹی فورسز ءَ شہر سرجم ءَ بند کتگ۔ چہ ایشی ءَ پد گوادر ءِ ایم پی اے مولانا ہدایت الرحمان ءَ ڈور ءِ دمگ ءَ سر بوتگ۔ آئی ءَ روچ ءِ سرا اوشتاتگیں گاڑی گوادر ءَ روگ ءِ اجازت داتگ انت۔ کوئٹہ ءَ موبائل ڈیٹا انٹرنیٹ سروس مروچی سئے روچ ءَ پد بحال کنگ بوتگ انت۔ کوئٹہ ءَ موبائل ڈیٹا انٹرنیٹ سروس جمعرات ءِ بیگاہ ءَ چہ ابید سبب ءَ بند کنگ بوتگ انت، ہما کہ نوکی بحال کنگ بوتگ انت۔ چوشکہ اے درگت ءَ حکومت بلوچستان ءِ ربالکار ءِ ردا mobile data internet service security threat ءِ سبب ءَ بند کنگ بوتگ انت۔ کوئٹہ ءَ عید الفطر ءِ درگت ءَ سیکیورٹی پلان ترتیب دئیگ بوتگ۔ ایس ایس پی آپریشن کوئٹہ محمد بلوچ ءِ ردا شہر ءَ 2500 ءَ چہ گیش اہلکار تعینات کنگ بیت۔ شہر ءَ ہاسیں سرکاری ءُ ہاسیں جاہاں اسنائپر تعینات کنگ بیت۔ بازار ءُ شاپنگ سینٹر ءِ ڈن ءَ سادہیں لباس ءِ اہلکار ہم تعینات انت۔ جعفر آباد ءَ سول سوسائٹی ءِ چیردستی ءَ زہرشانی کنگ بوتگ۔ صحبت پور ءَ کشگ بوتگیں ہپت مردمانی کوش ءَ ہواریں مردمانی دزگیری ءِ لوٹ کتگ۔ جعفر آباد ءَ سول سوسائٹی ءِ چیردستی ءَ صحبت پور ءَ کشگ بوتگیں ہپت مردمانی کوش ءَ ہواریں مردمانی دزگیر نہ کنگ ءِ ہلاپ ءَ زہرشانی کنگ بوتگ۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ گوشتگ، ناشرکاری ءِ گرودار ءِ واستہ مزن وزیر، آرمی چیف ءُ دراہیں اسٹیک ہولڈر یک پچ ءِ سرا انت۔ فرنٹیئر کانسٹیبلری تنظیم نو ءَ پد ایشی ءَ نیشنل ریزرو پولیس ءَ بدل کنگ بوتگ۔ دراہیں ادارہ ملکی شہریانی فول پروف سیکیورٹی ءِ ایس او پیز ءِ سرا ترندی ءَ عمل درآمد ءَ یقین جوڑ کنگ بیت۔ صحبت پور ءَ عید ءِ تیاری بندات بوتگ انت، مہلوک مزنیں کساسے ءَ زرت ءُ زیر ءَ دستگٹ انت، بلے گران نیادی ءِ سبب ءَ مہلوک شاپنگ اثرمند انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ چپل، گد ءُ ایدگہ کارمرز چیزانی تہا مزنیں کساسے ءَ گیشی بوتگ۔ کراچی ءَ رمضان ءِ گڈی روچاں شہر ءِ جتائیں بازار ءُ نیادیاں مچی ءُ میڑی گیش بوتگ۔ دومی نیمگ ءَ شہر ءِ جتائیں دمگاں سیکیورٹی ترند کنگ بوتگ۔ دبوج ءَ پد بازاراں رش باز بیت، چہ ایشی ءِ سبب ءَ سیکیورٹی گامگیج ترند کنگ بوتگ انت۔ صحبت پور ءَ ضلعی انتظامیہ ءِ نیمگ ءَ رمضان ریلیف پیکیج نہ رسگ ءُ راشنانی رد بہر ءُ بانگ کنگ ءِ ہلاف نیزگاریں مردم ءُ پوریاگرانی نیمگ ءَ روانکے کشتگ ءُ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، بلوچستان ءِ سروزیر ءِ نیمگ ءَ رستگیں رمضان ریلیف پیکیج ءِ راشن من پسند مردماں دئیگ بوتگ اَنت۔ عید ءِ نزیک بوگ ءَ گوں درزیانی گورا ہمینچو رش بیت کہ نیزگاریں مردم عید ءَ بے گد باں۔ ہستومندیں رمضان المبارک ءَ پیسر وتی گداں درزی ءَ دئینت، بلے نیزگاریں مردم رمضان ءِ گڈی روچاں زرت ءُ زیر کن اَنت، بلے گڈی روچ ءَ درزی ہم نکرہ پیش دار اَنت۔ سروزیر سندھ مراد علی شاہ ءَ گوشتگ کہ پیسرا مردم گوشگ ءَ اتاں کالا باغ ڈیم جوڑ کنگ بوگ ءَ اِنت، نوں چولستان کینال ءِ سرا ہمے جاور کنگ بوگ ءَ اَنت۔ مارا وفاقی سرکار جوڑ کنگ ءِ وس واک است اِنت۔ اے وہد ءَ ملک ءِ مستریں جیڑہ آپ اِنت۔ سندھ دریا ءِ نظام ءَ آپ ءِ کمی ءِ سرجمیں ریکارڈ مئے کرا اَنت۔